شوف لو هذا كامل دار الوثائق واش الحسن عباسيان ديك سي قاله هي دونيس سي ان طري طري بيل شونسون سي ان تريك فيلوزوفيك دونك كو تو الموند دوا سبوزي سو جور دو كيستيون ميم سي يا با دا ريبونس بور لو مومون دونك جو في اسي دو لا فير سي لا موندول اكوالداج ستاندار نستخدم الكال دو طون تاع شتاغينيا دونك فوالا اون في كوم دابيتود جو في اسي دو لو سويف على باري ديريال تفهم واش تساوي تساوي سي بارتي فورم دا بيباري ميم سي لون داتي تخسر شويه شويه مي سي با غراف دونك فورم دا بيباري دا تيجي لك ايفوفين فوالا سي عايز دار لك تو سي تي غينا تروزيام فيل تروزيام كاز بال دوزيام فيل دون الفيدا de good fare bien. Lazım ama tassım kan da gel gibi ki sen blind onu tay. Di facile oluyor تخدم معاك. Kom tutkan ki gitsin gel de. Thank you.
زعلة ما تفرج شوية عم بعد تتخمع شوية رابيد باش الدنيا ما كلهم شين مهمش Marré. Donc voilà, je ne l'ai pas répété longtemps, donc, mais voilà, donc en général, quand on est voilà, parmi je suis la guide des footings qui se donne la guinée, donc sinon, je monte une dague, deuxième fil dague, coup dague, dans le vide, ou la guinée à dague, coup dague normalement, donc une fois dans notre retard dague. Traitement les écouteurs parce que le but c'est que ça sera les écouteurs c'est tabam je vais essayer de mettre les écouteurs tu vois les mettre pareil il y a de forge qui ou l'interférence il y a le chanteur avec la guitare donc ainsi à tu vas en même temps Thank you.
تسميتي لي زيغارة مليح مليح مي اون فوا ثوالا ما في باريون درتي لينك لي نوت باري سي عاود دو سويفر بتيت ا بتي انا ما تصاوب ما تتخدم ما كليلا انا بروشان فوا